ومودريتش يلعبها عرضية بالراس والتعادل. راموس، أسألكم أجيبوني، كيف يخسرون ولديهم هذا الراموس؟ الملعب مال كبار وانتم يا الفرشة صغار، الملعب مال كبار وانتم يا الفرشة صغار، مو بس صغار قصار، مو بس صغار قصار، اكس باير لعبكم بي، اكس باير لعبكم بي، اكس باير لعبكم بي.